القصہ۔ فصل اول، قسمت اول۔ جا خدا شما خیری بدن۔ سفر خواجہ نعمان و سود سرشار او۔ سفر خواجہ نعمان و پائدہ بازیں آئیے۔ لیکن روان اخبار آ زمانگ ءِ لکھوک داستانانی و قصہانی و اخبارانی و پہمیدیاں دانایاں و قصہ لکھوکاں و وش گپتاریں و وش شعر جنوکیں داستان لکھوکیں و داستان جنوکیں و چو بیان کناں اے قصہ ءَ کہ عقل منداں و طوطیاں شکر شکنیں و شیرین گفتاریں و وش آوازیں و جوہان ہبریں گوشی۔ ہبراں جوہانیں کہ جوہان پیما چو مزن بیتگاں، دیوان و قصہ و سراپاں، سر بازار و معنی و چالاکیں و میدان دانش پٹ گوشی دانش ءِ و عقل ءِ تعلیم ءِ وانگ لکھگ ءِ چو گوشنتیں آ زمانگا گوشی کہ اے پیما اے کتاب ءِ قصہ شروع کتا گوشی و وش ہبرین و وش لکھوکیں، وش خطیں و ہمے پیما گوشی بہ نواز چہ درارتگ بہ جولان، یعنی پہ لکھگا جولان ہما موجا، دریائے موجے یا مثلاً شیکوگے نہ، جول وارتیں ترے دیما دیما چنڈی، چنڈینگاں گوشی کہ خودکار گوشی اے وڑا گوشی چنڈینتگ و اے پیما گوشتا زمانگ داستان گوشوکانو کہ ما ملکا مصرگا ماں شہر ملک ءَ مصر ءَ یک سوداگرے بیتہ و معاملہ گرے بیتہ، سوداگرے، معاملہ گریں مردمے بیتہ۔ بہ نام، آئی نام بیتہ خواجہ نعمان۔ آئی صاحب مال دولت و ثروت سکیں بازیں، یعنی مستریں سوداگر و سوداگر بیتہ۔ یعنی معاملہ گر بیتہ، مصر توکا مستریں معاملہ گر بیتہ و سوداگر مصر بیتہ۔ سکیں مزنیں دولتے ثروتے ایشی بیتہ۔ لیکن 60 سال چہ ایشی عمرا چہ گوستہ بیتہ۔ سرد و گرم روزگار آئی چشتہ بیتہ، دیتہ بیتہ، سارتیاں دیتہ، گرمیاں دیتہ و شدیکی و تنیگی دنیا درستیں وتی منا چی آئی روزگار آئی دیتگ و چشتگ کہ دنیا چطوریں۔ شریں سکن دنیا دیدہ بیتہ، دنیا درست ترتہ بیتہ، دنیا دیدہ بیتہ، چالاکیں، عقل مندیں و دربارہ علم رمل و اسطرلاب۔ علم رمل و اسطرلاب، و اسطرلاب واجہ یک پال نجوم ہستیں کہ دیم ہبرا معلوم کنن کہ ادا ما برے من فائدہ رسی، ضرر بی۔ مئے زبان بلوچی گوشنتی پال۔ او گجری گوشی استخارہ۔ بلے اے رمل اے یک ترتیب دگہ، بلے ترتیب ہما ایں، فرق نہ کہ ہما پال ایں، پال جنن دیمے ہبرا معلوم کنن، نجوم ایں نا۔ بلے مئے علماء گوشن نجوم گناہ ایں کہ تو دیمے چیزا لوٹے معلوم بکنے۔ کتاب ہنچو نوشتہ کہ رمل جنوکاں و اسطرلاب نجوم ہنچیں یعنی کارزانوکے بیتہ کہ ہرچ گپے کتگی گپا چہ چیز نگو چون نجومی جتہ کہ دنیا توکا ہنچیں معروفیں مردمے بیتہ خواجہ نعمان۔ و دربارہ علم نجوم سکیں مثلاً تجربہ و مزنیں فہم شعور آئی بیتہ، دانائیں فہمیدہ مردمے بیتہ۔ دنیا دیتہ بیتہ، دنیا درو دیتہ بیتہ۔ چہ آئی سرا بازیں ہبرے گوستگ و آئندہ نگرے بیتہ۔ یعنی دیم ء پشت ء معلوم کنگ ء ہبر واسطہ سک باز، یعنی زرنگ و چالاک بیتہ۔ چہ روچاں گوشی، انچو گوشاں پہمیدہیں دانائیں کتاب لکھوک گوشنتیں کہ چہ روچاں یکے ءَ خبر دات کہ روچاں یکے چہ روچاں یک برگا سفر ہوا، یعنی سیر و سفر ہندوستان آئی سرا کپت، خواجہ نعمان سرا کپت کہ من برو ہندوستان سفرا، برو ہمودا تجارت بکنوں و بیپاری بکنوں، سوداگری گجر، سوداگر ما بلوچم بیپاری برو نا۔ چیزے زیری تو با کن، نپے چیزے دیما دیما گری نا، سوداگری بیتا و بیپاری بیتا، سوداگری کتگی و چیزے زرتا بائی کتگ۔ گوشی ہوائے سفر واجہ پائی سرا ہندوستان کپت، خواجہ نعمان ءَ۔ و ہما دمان ءَ رملی وتی در کت و نظر کت چارتی۔ ہر کاری کتی رملی جت۔ رملی جت، نظری کت چارتی، دیتی۔ او رملی روچ دیما داشت و دیتی۔ اسطرلاب توکا ہنچو آئی پیش دارگ ءَ کہ اگہ بہ اے سفرا بروتیں یا مزنیں نفع سودے چہ اے سپرا پہ آئی دستا کئیت۔ مزنیں سودے آئی ءَ رسی۔ اے ہبرا چہ سک باز خوشحال بیت۔ بہ وتی غلاماں، وتی کارگرانی گوشت، باراں کہ انباراں ایراں، بہ ہما بار بیتاں، گاڑی ہستاں کراچی ءَ دست سرا ٹائر پریں ہلے داتگاں نا، زمانی انچیں بیتگاں، انچیں بیتگاں، ہلے داتگاں نا، یا حیوانانی سرا بستہ بیتگاں۔ بلے ادا گوشی، ادا کتاب توکا ناما لکھگیں سبکاں۔ او۔ یک مزنیں استران ببندم نا۔ یعنی وتی باراں فرمائش دا، گوشی باراں پہ شترانی سرا، استران درم، اشترانی سرا ببندنت و بارے کہ آہاں پہ ہندوستان واسطہ خواجہ نعمان خریداری کتہ، بار بجناں، من نیکیں ساعتے چہ شہر مصرا چہ ڈنا برواں، داں بہ کر دریا برساں۔ کر دریا کہ رفتن رستن، کشتی ہم حاضر کت و ناخدای کشتی، ناخدا کشتی حاضر بیت، کرایہ کشتی ہم داں ہندوستانا گپ کت و تعیین کت کہ نہ، کہ اے اندازہ کرایہ کشتی رفت و برگشت ہندوستان۔ ناخدا کشتی گوں گپ دیوانی کت و کرایہ کشتی داں ہندوستانشاں بست و گوشی اے اندازہ کرایہ و درستیں بار کہ اشاں گون تاں پہ ہندوستان واسطہ، ما کشتی توکا ای کارگراں غلاماں ایر کتاں۔ نزدیک ظہر ءَ ناخدایا ننگر کشتی ءَ کشت و آ زمانگا بادبان گوشی گوات ہمے چادری واجہ پچ کتاں و چادری پچ کتاں، گوشی مراد باد ہم گوات پہ مراد ہمانیگا گوشی پہ کشگ ءَ۔ لانچ کشتیاں چو مثل تیر شہاب، تیر شہاب پیما، شہاب واجہ استار گوشن، یا استار نام شہاب ایں۔ گوشی کہ با آپ سرا روان بی ہمے کشتی، ہمے لانچ۔ خواجہ نعمان ہم پہ بدنہ ءَ ہمے عرشہ ءَ ہمے کشتی بدنہ ہمے لانچے ہمے چیز سرا، صحن سرا ہمودا دیما سبکاں نشتگا و دریا ءَ سیل کنگا۔ خواجہ نعمان بہ عرشہ کشتی نشتگا بدنہ سرا و دریا ءَ چارگ ءَ سیل کنگ ءَ باز خوشحال ءَ کہ من رمل و اسطرلاب توکا دیتگی کہ چہ اے سفرا سکیں مزنیں سودے پائدہ بائی دستا کئیت۔ 10 شپ و 10 روچ واجہ اے کشتی، اے سفر لانچ و واجہ بوجیگ، مش آئی بلوچ گوشنت بوجیگ نہ، ہمے بوجیگ گوشی واجہ آپ سرا روان ات۔ روان ات و دا روگ 11می روچا وقت ظہر یک جزیرہ چہ دیرا ظاہر بیت۔ خواجہ نعمانا چہ ناخدا جست کو، ادا کجا ہستیں؟ ناخدا عرض کو، اے یک جزیرہ ہستیں، سکیں شریں، کانیگاں، آپ شیرینیں، چشمہ ہا و سکیں شریں جاگہے۔ خواجہ ہم مائل بیت کہ با جزیرہ بروتیں کمو بتریت و سیل بکن۔ بہ ناہدائی گوشت، کشتی ءَ با اودا ببر، من لوٹوں یک کمکے چہ جزیرہ گردش بکنوں۔ ناہدایاں عرض کو پہ چشم، چونکہ آئی ءَ و زر داتگ، ہر جا لوٹی آ بارتی۔ واجہ آئی ءَ وت کشتی دیم کشت، ترین بہ طرف جزیرہ کت۔ بعد چہ 2 گھنٹہ، 2 کلاک ماں جزیرہ تیاب دپا رست و ننگری دور دا۔ خواجہ گوشت، شما ہمدا بنندے تا من بروں یک کمکے سیل بکنوں ہمے جزیرہ۔ چہ جاگہ پاد اتک، چہ کشتی ءَ ڈنا رپت، مشغول سیل کنگ جزیرہ بوت۔ جنگلے سکیں شریں باصفائیں تمیزیں دیتی، درختانی دیتاں کہ درختان ہم گرماگی درچک، ہم زمستانی درچک و ہر پیمیں درچک ہستہ و چنال تنت، ہر پیمیں درچک، یعنی اش توکا کاج و چنال و ہر پیمیں درچک توکا کشتگا، انچیں درچک سر پہ آسمان کشتگا۔ سکیں برزیں درچک تاں سر سبز و گل و ہر پیمیں گل و کاہ و کانیگ آپ من روگا ءَ اود ءَ جاری تاں بہ روگا تاں۔ خواجہ نعمان چہ گندگا آ منظرانی شریں سرسبزین و گل و درچکاں سک باز خوشحال ات و باز خوشحال بیت و لذتی برت۔ یک کمکے چہ ہما آپا چہ وارتی، نوشتی، کمکے سیلی کت و بہ آرامی آہستہ آہستہ وتی پاداں چست کنگ ءَ ات و آرام آرام راہ روگ ءَ ات کہ ناگہان اچانگا یک پریاتے نالے اشکتی، گوشا کپت خواجہ نعمان ءِ۔ یک پریاتے ہنچیں چیخے کہ خواجہ نعمان ءِ گوشا کپت، اشکتی، یکے گوشگا چہ قلب، چہ دل ستکگیں دلا چہ ہنچو نالگیں، ہنچو پریات کنگیں کہ آس من جانا دل خواجہ نعمان ءَ کپت۔ خواجہ نعمان ءَ گوشی واجہ پاد سست بیتاں۔ سست بیتاں، نزدیک بوت کہ گوشی آئی روح پرواز بکن۔ چیخی یا برگا چو اچانک سکوتی تو کن چو کہ بشکن۔ جان میدی تو سیچن پیما اوشتاتاں۔ یعنی و بہ ہزار مشقت، بہ ہزار پیما اشیا وترا کنترل کو، وترا داشتی، وترا داشتی و بہ ہما نیمگا کہ آواز ہستہ، بہ ہما نیمگا روگا لگے۔ چہ پشت درچکاں میزان میزان بہ طرف اثر ہما آواز، مثلاً نالہ و پریاتان نیمگا روگا لگے۔ داں دیتی کرا چشمہ گا، کانیگا گا یک درختے، یک درچکے سکیں قدیمی ایں۔ ریشگی انچیں مزنیں مزنیں ریشگاں، کوہنیں درچکے بلے مزنیں دیتی۔ و صاحب کتاب ہم ادا واجہ یک شعرے لکھگیں، گوشی: درخت سالخورد اما جوان بخت، چو شاهان برنشسته بر سر تخت۔ یک درختے دیتی مزن سالیں، لیکن بخت گوشی جوان ات۔ چو پادشاہانی پیما یکے نشتگہ گوشگاں بر سر تخت، ہمودا کری نشتگہ ہمے درچکے گا، آ گونڈانی سرا نشتگہ۔ شاہی گوشگاں کرا تخت سرا ہمے درچکے آ گونڈا نشتگہ۔ و ما آ سایہ، سایہ ہما درچکے گا، چم خواجہ نعمان ءَ پہ یک خوشگلیں روچ رنگیں و وش قد و اندازیں 18 سالگیں جنکے ءَ کپت کہ چہ جاہے کہ روچ در کئے داں جاہے کہ نندی، دانے ہمے پیما کہ در تمام دنیا ایشی پیمیں خوشگل و خوبصورت، صاحب جمال و وش رنگی، چم و خوشگلی آئی، ولیکن گدی مدرسی، یعنی کارگری سکن گدی، من گوریں مدرسی گدی گوریں، لیکن گوں وتی پادی ہم پا شپادیں، سری ہم ڈنائیں۔ زلف و گیسو آئی چو مثل گوشی جوہان مشک پیما بہ اطرافا آئی گردنگا کوپگانیگا رتکگاں۔ بہ جایی کہ بہ اندازہ کہ مثلاً گرد و خاک و گرد و گبار خاک بہ زلفان گیسواں آئی مشک آسائیں گوشی نشتہ، ہمینچو گرد خاک سرا نشتہ کہ ہر زلفے میدے مژدہ گوشی بہ ہم جنے بہ قدر 1000 قطرہ، 1000 پٹ ارس بہ دیما آئی رخسار آئی مرچگیں۔ و ناگہان گوشی یک برگا دیمی گون طرف، دیمی پہ آسمان کت، ہنچیں آہے کشتی کہ دیت گوشی، دیت آہے گوشی چہ روچ کہ گروک ورگ ات تیر و تار بیت۔ چمان دیما روچ روشنی گوشی تہار بیت، ہنچیں آہے کشتی چم دیما۔ پریادی کت، پریادی کت۔ گوشی اے سپر گدار، اے اللہ گوشی تا، اے سپر گدار، تو سرنگون ببئے کہ منا چتو چہ تخت عزتا بہ خاک ذلتا دور دات کہ من پادشاہی جنین اتوں، تخت عزت سرا منا خاک ذلت توکا تو دور دات، خاکان توکا۔ واجہ شما اشیا گوش بکنیں، بلکہ ارسال نبی، چطور کائیں باریں۔ انی ما بستہ سریں واپہ من چون واپہ میں آخریں۔ باندا پدا دگہ بستہ چون 40 گیگ ہر ماہی من ایر کتا نا۔ اللہ مہرے، فعلا اللہ حافظ۔